ва сокинони чанде аз маҳаллаҳо огаҳӣ доданд, ки дар зарфи 7 шабонарӯз чорвояшонро аз маҳалла берун намоянд, вагарна ҷарима хоҳанд шуд. омадан участкавои ки ман чорворо бурорем як бақа фурӯхтам мебонӣ мекунам барои киште ки мақсад на баҳорӣ да ман дору харидан дар кор ба ҳамун пулиши рӯз мо намебарем. агар говора майдастем дига чӣ корай? Як корхона кушанд, мардако буранд кор кунанд. як хеле 13 гектар дора, як хеле 16 гектар, як хеле 10 та. Ман шира киҷо дастрас мекунам, ман шира номи алаи говм дастрас мекунам, ман шира ҳеҷ вақт рафта 8 харида наметавонам. гандума мекунанд, мана гандума хурдан алаф чикор мекунанд? Алаф бояд чорва хӯра. аз ҳама ҳамин чорвои калонтарин, чорвои рекордие ки шумо бозӣ кардеду ба бозор баровардед ё ки забт кардед чанд кило буд? 730 кило 730 кило ман қассоб дар пушта додам. хоҳиш дорем ки ҳамин маҳаллаҳоро иҷозат диҳам барои чорводоришон. ёдовар мешавем ки соли 2021 бештар аз 7000 гектар замин ва 70 деҳаи ноҳияи рӯдакӣ ба ҳудудҳои шаҳри Душанбе гузаронида шуд. акнун тибқи қонунҳои ҷорӣ парвариши чорво дар ин маҳаллаҳо манъ аст, вале сокинон мегӯянд онҳо аз чорвояшон дил канда наметавонанд ва ягона даромади пешбурди рӯзгори ин сокинон аз соҳаи кишоварзӣ ва чорводорист. гузоришро дар ҳамин маврид мебинем. دیگه چی کنه گورم گیرم 5 فرزند دارم بچه‌ام پای زن شدیم مردکم اینجا کار نمیکنه و همون پلیشی روز ما نمیبریم اگر گورم ایدستیم دیگه چی کنه یک کارخانه کشن مردکم برن کار کنن زنکو کار کنن تو وای کنن رها را اسفال کنن تو گو مولا گرفتنه 5 لیتر شیر میبرم و وای روز ما میگذارم زمینای خوجگیدار علف همین محصولات همین باید که گوش چوروش بخره کو وقتی که گوه که وای محله که برآورده علف اینا وایش کجا میبرد خواهش داریم که خیلی همه دهه ها را به نظر گیرن اهالی را به نظر گیرن اویله‌ای هست که گو داری میکنه فقط خوجگی داری میکنه در کارخانه دولت کار نمیکنن روزگارشون به خوجگی دهقانی و روی گو وای میکنن رئیس شهر از رئیس و حکومت خوش داریم که همه محله ها را اجازت دهند برای چروداریشون. بعد از کشتی کارتوشکا دویم حاصل شما چی میکنید؟ دویم حاصل ما جوری مکه میکنیم. ما جوری مکه میکنیم. جوری مکه میکنن کارا میکنن. انا ما جوری مکه را علفش گو خودن در کار کو وقتی که گو نباشه چورو نباشه کجا میبرن اینا؟ من گندم هم غلط دانم که کارن. ما که غلط دانه را که استفاده بردیم علفی و چورو میخرد که استفاده میبرد که ما اینا به استفاده بردن نمیتونیم بعد همین خیلی آیسته آیسته و خوجگی و دهقانداری هم زمینا به حاصل میمونن وقتی که منفعت که نگرفتن همین وقتی که دیم کشت هم میکنیم مکه جای کارتوشکا دا مثال جوری مکه میکنیم کارا میکنیم لبلبو میکنیم همین را ما از حسابی که یکم کشت گرفتن حسابی که کشتی تکراری را بر وقت با جو بیاریم اسپید کنیم سری وقت همه علف همه را با چرممون میبریم بر وقتی قطعی اگر که چرمو را برورانیم در همه جا پوسیده خمیره ما یک کیش میکنیم بعد نمیتونیم و دیم کیش کاری در مقصد که همه علف همه را چیزی که همه چرمو که میخره بر وقتی میبریم کشتی تکراری را ما اسپید میکنیم با بر وقتی قطعی با کشتی بهاری با آماده میشیم بر وقتی جفت میکنیم زمین تیار میکنیم من اینا پروی چرمو خونه آوردم من در این جایی که کارتوشکا اینا ریختم این که نباشه ما یک خالطه دارو 300-350 سومون من اینا پرو رو آوردم ریختم در همینجا ما داروی چیزا مینرالی ما کم استفاده میبرم نباشه اگر او با دارو شو او کارتوشکا مثال ما کارتوشکا رو همین را میگیرم برای خوردن خودم تا بهار میسته اگر حسابی که مینرالی باشه یا مدت میپوسه میره دیگه یگون چیش نمیمونه مقصدی ما کارتوشکا را 1 کیلوش 5.5 سومون خرید آوردیم همین را ما وقتی فروختن ما 3 سومون 3.5 سومون میفروشیم اگر شما دویم حاصل جواری مکه نکنید همین خراجاتی که در فعالیت دهقانی میکنید روپوش میکند یا نه؟ نه اخی نمی روپوش نمیکنه که همین را ما همین دهقانی را به حساب همین چورو میکنیم مقصد که همین اکاوید ما این زمین ده 15,000 سومون خراجات کردم
15000 сомон хароҷот кардам, як биқа фурӯхтам, мебонӣ мекунам барои киште ки мақсад ина баҳорӣ да ман дору харидан дар кор, тухмӣ харидан дар кор. Ин ҳами ҷози 1.5 тонн картошкара 5 сомони 50 дирҳами ҳисоб ки чанд қа мешавад. ҳози камай ҳози ҳами қати пул гирасӣ мондагиша бо дертарак мекунам. حساب میونه یک خیلیش 13 گکتار داره، یک خیلیش 16 گکتار، یک خیلیش 10 تا، یک خیلیش 2 تا، یک خیلیش 1 تا. حساب میونه 5 گکتاری حساب کنیم 210 گکتار میشه. این زمینای دیگه اونمو بده آخران بده دیدی همه پایان همه خوجگی های همه دیخونی همه محله اوضاع زنونه. با این مسئله اگر از نقطه نظر قانونی نظر کنیم طبق قانون‌های جاری پرورش چارواهای خانگی در شهر دوشنبه منع است، ولی ساکنان میگویند منطقه‌های آنها با طلبات شهرداری موافق نیست و اینجا منطقه اگراری است و باید به آنها اجازه داده شود که با پرورش چاروا مشغول شوند. گندم هم میکنن، من گندم خوردن علف چیکار میکنن؟ علف باید چوروا خوره. ده هوای همین همش برای منفعت خلق خیلی چوروا که نباشه دیگه زندگی مردم مایروی همین چوروا است. من اینستی تلفن نگاه زمین هم همین گندم مطابق شهرداری باید در این شهر کانالیزاسیون باشه، راه باشه، مکتب باشه، همه همین باید مطابق شهر باشه. ما اگر که چی باشه ما هممون میبریم گو یگان سرکشی نمیکنه. من حسابی چهار جاریمون ما زوتای خیلی زوتای پیشرفته. همین خیلی زوتا رو تربیت میکنه. قصاب دمیتیم. قصاب با شهروندای من شهر ده ایگوش تامین میکنیم. از همه همین چوروای کلانترین چوروای رکوردی که شما بندی کردید و به بازار برآوردید یا که ضبط کردید چند کیلو بود؟ 730 کیلو. من برادرمون چوروای مایدمون اومدن участковой که من چوروا رو بروریم. بچهای بزرگ میبینن، بچهای بزرگ من گیفرازی میبینن ما تیار میکنیم میگیرن میرون. این گندمی که ریزی که دیده از خوجگی دهخونی خمون میشوه. با من کردن پرورش چاروهای خانگی زندگی ساکنان این محله ها را چه انتظار است؟ آیا مسئولین ساکنان را با جای کار دیگر تامین می‌نمایند و یا نه؟ بهای حقوقی به این مسئله چگونه خواهد بود؟ شرح بیشتر این موضوع را روز چهارشنبه ساعت 14:10 در برنامه مستقیم فرصتی بیان تحلیل و بررسی خواهیم کرد. با موجی رادیو تاجیکستان باشید. تماس 2 27 16 2 27 20 با ما باشید.